سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قراره با هم گردشی داشته باشیم در سه‌شنبه بازار فومن. امروز سه‌شنبه 20 شهریور ماه و ساعت حدود 9 صبح. بازار سه‌شنبه در فومن یکی از زیباترین و جذابترین بازارهای محلی استان گیلانه. این بازار در نزدیکی مرکز شهر و کمربندی شهید شکوری برگزار میشه. پارسال هم ولاگی از این بازار رو در کانال قرار دادیم که لینک اون ولاگ رو هم براتون در قسمت توضیحات این ویدیو گذاشتم. این بازار در روزهای سه‌شنبه در 3 بخش منظم مرغ و جوجه، لباس خشکبار و میوه و تره‌بار برگزار میشه. بانوان زحمتکش هم از روستاهای اطراف برای فروش محصولات روستایی خودشون به این بازار میان. بخش جالبتر این بازار هم عزیزان ماهی فروشه که به نسبت بازارهای محلی دیگر استان که تعدادشون بالاست و نشون میده که مردم شهر فومن به ماهی علاقه زیادی دارن. شهر فومن یکی از زیباترین و مذهبی ترین شهرهای استان گیلان هستش. همه این شهر رو با کلوچه های خوشمزه، ماسوله و قلعه رودخانش میشناسن. چای فومن هم شهرت خاص خودش رو داره. شهر فومن به شهر مجسمه ها هم مشهوره. دلیل اون هم مجسمه هایی هست که در مرکز شهر و پارک شهر فومن نصب شده. اگر دوست دارید گردشی در مرکز شهر داشته باشید، ولاگ قدم زدن در شهر فومن ما رو حتما نگاه کنید. این شهر در 37 کیلومتری مرکز استان گیلان یعنی شهر رشت و در همسایگی شهرهای سومسرا، ماسال و شفت قرار داره. جاده زیبای رشت به فومن هم در فصلهای بهار و تابستون یکی از زیباترین جاده های استان گیلانه. ولاگ های زیادی از جاهای دیدنی این شهر مثل ماسوله و قلعه رودخان رو در کانال قرار دادیم که میتونید در پلیلیست مربوط به شهر فومن اونا رو پیدا کنید. اگر به دیدن زیبایی های استان گیلان و بازارهای محلیش علاقه دارید، حتما کانال ما رو سابسکرایب کنید. خواهشاً با لایک و کامنتاتون ما رو در مسیر بهتر شدن حمایت کنید و برامون بنویسید که دوست دارید از کجای گیلان زیبا براتون ولاگ تهیه کنیم. در ضمن در روزهای یک شنبه و پنجشنبه هر هفته در این کانال ولاگ جدید قرار داده میشه. امیدوارم که از این گردش لذت ببرید. Benim ailem. بعد ما بودن
چمن؟ نه جنسشون صافه نرم آره باشون که بشه پولیه کویا بوردیه اون کویا قرار بوردیه باز ببری هاي داوت بس هذا ما فقط هذا انا يوف وتراو جوانو پچه کنه همون که هم بدیه Hey, siebe gulab. Hamare ga miwa sito. Ay taze, taze. Hamare ga miwa sito. خیلی عالیه. از فروشگاه بیدر پیکر ما دیدن نمایید. این زمینی زرد زنجان. نارنبار، خوشگلبار، سما، پیاز، سیب زمینی. دانیست. فقط نسی جگهشون جدا بود نه جگهشون جدا بود علی با بالقای بیزه
درجه پیاز سیب زمینی صادراتی عزیزان من. Kan fakah meran mai bu. Dia mungkin tunggu pusara panjangkan meran mai. Sama serah jika basi nanti. Serap dulu. Korea ki pusara raju kore diri. Ki pusara raju kore. Kodram pandam aja hal şuruy bu. Anlar ya o kadar. Ganam. Ganam kapay. بردانیه قرفا 40 تومن 40 ایوا مرا چه ایوا مرا چه علی Onu büyütüyor ne? آقا 35 آقا میوه مرقم 35 میوه مرقم 35 میوه مرقم 35 میوه مرقم 35 آقا عجلم 23 آقا عجلم 23 Ser tavan ağaya. Ömer ağa. Ser tavan ağaya. Bir saniye ver. Ben sana olsun düğün var. Sen de ödün sorun ama. Sidi pokor. Önce gidelim oraya. Orada satıyor. Berarti yang orang ini
منو زیاده ولی خوب نیست برای موسال پنیر موسال آقا فیلم نگیر امنیتی آقایم باید پنیر و کره موسال سلامت باشی خوبی داشت شایم ببردی آقای همه قلب دانه ای 1000 تومن ناراجی ما رو دیدم فرمایید دانه ای 1000 ها
یه پاکت داشتی بیا. یه پاکت هم واقعی. بیاد همون Ali gigi. Çok gittiniz abi. Oğlan filmin gönderip ardına çift ağzına میوه همه رقم 35 میوه همه رقم 35 35 تومن میبن فقط 35 میوه همه رقم 35 ای میوه دوست داری 35 انگور هم میرم پای اینو پردشه بره. میوه همه رقم 35 دیگه بازی. پس کار. ها. چی خانمی؟ کجا موشینی؟ میوه دوست داری Kuruş alışıyor, kalayım seni. شسون. مبارزه با گرم فروشی مبارزه با خدا کلاجه. بیا آجام دیگه خوب کم نمکی.